واحد شعار، ܐܝ ܕإنجيل ܩܕܝܫܬܐ: كفقراء لا شيء لنا ونحن نغني الكثيرين. ܒܗܡܬ ܐܚܘܢܘ̈ܬܝ ܩܫ̈ܐ ܘܡܗܝܡܢ̈ܐ ܕܐܒܪܫܝܐ ܕܡܘܨܠ ܣܘܪܝܢ ܟܬܘܠܝܟ ܒܒܓܕܝܕܐ، ܕܝܠܢ دورة تهيئة وتنشئة ܕمعلمين ومعلمات التعليم المسيحي، الدورة ܕܩܝܛܐ 2026. ܐܕܝ دورة ܒܕܝܠܢ ܒܝܪܚܐ ܕܐܝܪ، ܟܠ ܝܘܡܐ ܕܚܡܫܒܫܒܐ ܘܥܪܘܒܬܐ ܘܫܒܬܐ، بمعدل 2 ܫܥܬ̈ܐ ܒܝܘܡܐ، من قبل ܐܚܘܢܘ̈ܬܐ ܩܫ̈ܐ مختصين من أساتذة وأساتذة جامعات ومن معلمين من ذوي خبرة واختصاص، محاضرات قيمة عن ܟܬܒܐ ܩܕܝܫܐ، عن لاهوت وفلسفة ܕܥܕܬܐ ܩܕܝܫܬܐ، عن عقائد ܕܥܕܬܐ ܩܕܝܫܬܐ، وعن أسرار ܕܥܕܬܐ ܩܕܝܫܬܐ، وبالأخص ܡܐ ܟܡܐܣ ܡܠܦܢܐ ܡܫܝܚܝܐ، ܐܢ معلم ܡܠܦܢܐ ܡܫܝܚܝܐ، حتى ܕܪܘܡ نعمة وحكمة ܘܩܕܝܫܘܬܐ ܐܝܟܐ ܕܐܠܗܐ ܘܐܝܟܐ ܕܐܢܫ̈ܐ. ܝܘܡܬ̈ܐ ܒܪܝܟܐ ܘܝܘܡܬ̈ܐ ܦܨܝܚܐ، ܟܡܐ ܐܝܒܢ خلال ܟܠ ܝܪܚܐ ܕܐܝܪ، ܬܝܘܚ ܚܕܐ زوادة روحية، كتابية، لاهوتية، فلسفية، اجتماعية، روحية، ܕܟܠܗ ܡܠܦܢ̈ܐ ܘܡܠܦܢܝܬ̈ܐ ܕتعليم ܡܫܝܚܝܐ. حقيقة ܟܠ ܝܪܚܐ ܕܐܝܪ ܐܚܢܝ ܥܒܕ ܠܢ ܚܕ نظام ܟܠܫ ܒܣܝܡܐ ܘܚܠܝܐ بأنه ܕܪܦܥܚ ܡܢ شأن ܕܥܕܬܐ ܩܕܝܫܬܐ بواسطة ܕܐܢܝ ܓܘܢܩ̈ܐ ܘܓܘܢܩܝܬ̈ܐ ܕܥܕܬܐ ܕܝܕܢ ܒܒܓܕܝܕܐ. ܘܠܐ ܕܝ ܗܡܐ ܘܠܐ ܕܐ شعار ܒܕܝܠܢ ܝܘܡܐ ܩܕܡܝܐ ܕܝܪܚܐ ܕܚܙܝܪܘܢ 2026، ܡܠܦܢܐ ܡܫܝܚܝܐ ܕܟܠܗ ܬܠܡܝ̈ܕܐ ܘܬܠܡܝ̈ܕܐ ܕܒܓܕܝܕܐ، مرحلة ابتدائية، بمعدل 2 ܫܥܬ̈ܐ ܘܦܠܓܐ ܒܝܘܡܐ. جدول ܕܝܕܢ ܗܕܟ ܝܗܘܐ: ܓܡܥܝ ملعب ܒܝܬ ܡܪܝ ܦܘܠܘܣ، ܡܫܝܬܐ 8:30، بفريق مختص، فريق روحي، وفريق ܐܗܘ ܝܠܗ فعلا ܡܠܝܐ ܚܝܘܬܐ، ܟܐ ܐܡܪܚ ܠܗ يسوع فرح. ܗܕܐ group، ܐܢܝ ܓܘܢܩ̈ܐ ܓܘܢܩܝܬ̈ܐ ܟܐ ܙܪܥܝ ܦܨܚܘܬܐ ܒܠܒܘ̈ܬܐ ܕܐܢܝ أطفال، ܬܠܡܝ̈ܕܐ ܘܬܠܡܝ̈ܕܬܐ ܕܡܪܢ ܝܫܘܥ ܡܫܝܚܐ. ܟܐ ܗܘܝ هيصات وأناشيد وتراتيل وشعار الدورة، ܒܚܕܐ أكيد لغة ܒܣܡܬܐ، ܡܚܟܝܐ، ܐܝܒܗ وزن، ܐܝܒܗ إيقاع، ܐܝܒܗ موسيقى، ܐܝܒܗ ܡܢܕܝܢ̈ܐ ܚܠܝ̈ܐ ܒܣܝܡ̈ܐ ܕܟܐ ܪܚܡܝ أطفال، على شكل رقصة وغنية، على طنة ورنة، ܚܕ ܡܢܕܝ ܟܠܫ ܒܣܝܡܐ، لمدة ܦܠܓܐ ܕܫܥܬܐ. ܒܫܥܬܐ 9، 8:45 ܟܠܝ ܟܠܗ طلاب ܠدروس ܕܝܗ. ܡܪܝ ܦܘܠܘܣ حقيقة ܐܝ ܫܢܬܐ ܐܝܬ ܗܘܐ ܠܢ 18 قاعات، ܐܢܝ 18 قاعات ܡܠܝܐ ܡܢܝ ܚܠܝܐ ܝܠܝܢܢ ܬܠܡܝ̈ܕܐ ܕܝܘܠܦܢܐ ܡܫܝܚܝܐ. ܒܕܐܟ دروس كالآتي، ܟܐ ܗܘܝ درس ܩܕܡܝܐ تعليم مسيحي. طبعا، ܡܩܡܝ ܐܚܢܝ خلال ܝܪܚܐ ܕܐܝܪ ܡܩܡܝ ܕܝܚ ܒܕܝ ܗܘܐ ܠܢ مجموعة، ܡܘܥܕܝܪܢ مناهج تعليمية، أي مادة، أي الزوادة الروحية ܕܝܘܚ ܠܗ خلال ܐܕܐ ܩܝܛܐ. ܥܒܕ ܠܢ تقسيمات بأنه طفل ܐܗܘ ܡܪܘܕܐ إلى مرحلة الأول والثاني والثالث، ܟܕ ܠܐ ܝܠܗ بحاجة تعليم أكاديمي ܕܐܝܬ مدارس ابتدائية. ܡܘܪܬܐ ܠܢ ܐܝ ܫܢܬܐ ܕܝܘܚ ܠܗ فعلا كتاب ܐܝܒܗ ܟܠܗ آيات إنجيلية، ܐܝܒܗ رسم، ܐܝܒܗ غناء، ܐܝܒܗ رقصة، ܐܝܒܗ غنية، ܐܝܒܗ تلوين، ܐܝܒܗ استعمال ألوان مائية وهلم جر. حقيقة مبدع. ܘܙܘܕܐ ܕܝܬ ܐܢܝ 40، 40 ܐܘ 50 ܝܘܡܬ̈ܐ، بالأخير ܥܒܕ ܠܢ ܚܕ، ܕܥܒܕܚ ܚܕ معرض ܟܠܫ ܒܣܝܡܐ ܘܪܒܐ، ܡܕܡ ܫܘܓܠܐ ܐܝܕܬ̈ܐ ܕܐܢܝ ܡܠܚ̈ܐ ܙܥܘܪ̈ܐ، ܐܢܝ تلاميذ. أما الدرس الثاني، أكيد، ܟܠ ܝܘܡܐ بأنه موزع ܝܗܘܐ إلى دروس اختصاصية. إضافة إلى يسوع فرحي، ܕܓܢܝ ܠܗ ܟܠ ܙܡܪܐ، ܪܩܕܐ، ܬܪܬܝܠܐ، ܕܒܟܐ، ترنيمة، ܐܝܒܗ إشارات، ܐܝܒܗ علامات، ܐܝܒܗ رموز، وهلم جر. ܡܢ ܟܪܚܡ ܠܗ طفلة. أكيد ܟܐ ܗܘܐ ܠܢ نشاط. نشاط، ܗܕܐ نشاط، ܐܗܘ ܝܠܗ نشاط رسم، أو ألوان، أو الطين الاصطناعي، أو فعلا ܟܥܒܕܚ ܚܕܐ لوحة فعلا فنية جدا، من كرتون، من ورق، من قصب، من حنطة، من شعير، من أشياء مختلفة. ܟܐ ܥܒܕ ܗܕܐ طفلة ܟܡ بدع، ܡܕܝ ܐܝܬ ܠܗ مواهب ܕܪܘܚܐ ܕܩܘܕܫܐ ܒܪܝܫܗ. ܟܐ ܥܒܕ ܠܗ على شكل لوحة ورقية، كرتونية، خشبية كذلك أيضا. ناهيك عن النشاط، ܟܐ ܗܘܐ ܠܢ درس ترتيل. ܗܝ ܫܢܬܐ دائما ܩܡ ܟܠ دورة ܒܕܚ بأنه ܟܠ طفل ܡܢ ܕܐܢܝ أطفال ܟܐ ܝܠܦ بحدود بين 15 إلى 20 ترتيلة. لأنه ܐܢܝ تراتيل أكيد ܟܠܫ حلوة، خفيفة، ܐܝܬ ܒܗ وزن، ܐܝܬ ܒܗ إيقاع، ܐܝܬ كلمة حلوة. ܟܐ ܕܒܩܝ ܒܠܒܐ ܕܗܕܐ طفلة فعلا ܦܝܫ ܠܗ نوع ملامسة، ܟܐ مستعمل أحاسيس، مشاعر ܕܝܕܗ فعلا. إذن، طابع وتطبع، تأثير، ܗܐ؟ ضمن خلوجات ܕܠܒܗ ܬܝ ܒܐܗܘ ܕܡܓܕ ܡܪܢ ܒܐܢܝ ܬܘܢܝܬ̈ܐ ܩܕܝܫ̈ܐ. الدرس الثالث، أكيد ܟܐ ܗܘܐ ܠܢ ܐܡܝܢܐ اللوحة الوبرية. ܐܢܝ رسوم سبورية، أكيد، ܕܐܟܝ ܬܝ ܒܕܥܒܕ لوحة كاملة متكاملة. ܩܕ ܝܓܘܙ ܗܕܝ لوحة ܒܬ ܗܘܝܐ مثل الزارع. ܡܐ ܐܝܒܗ مثل زارع؟ ܐܝܒܗ ܐܪܥܐ، ܐܝܒܗ ܚܛܐ، ܐܝܒܗ فلاح، ܐܝܒܗ تراكتور، ܐܝܒܗ ܐܝܠܢܐ، ܐܝܒܗ ܕܐܟܝ ܩܪܕܐ، ܕܐܟܝ ܩܐܡ، ܕܐܟܝ ܟܐ ܥܒܕ. ܟܐ ܝܕܥ مستعمل ܐܢܝ أشخاص، ܐܢܝ مواد، ܐܢܝ عناصر، ܐܢܝ رموز، ܘܟܐ ܥܒܕ على شكل لوحة كاملة متكاملة. ܘܗܕܐ درس عملي ܝܠܗ، بل ترجمة الكتاب المقدس إلى واقع حال. إضافة إلى اللوحة الوبرية، ܟܐ ܗܘܐ ܠܢ درس ܐܚܪܢܐ، ܐܗܘ ܝܠܗ عرض أفلام سمعية بصرية. ܐܢܝ أفلام متنوعة، ܠܐ ܝܠܗ شرط ܬܗܘܐ أكيد أفلام دينية روحية عن أنبياء أو رسل أو قديسين، ولكن أيضا ܬܐ يمكن قضية اجتماعية. خوش؟ فإذا ܟܫܒܩܚ طفل بأنه ܬܗܘܐ فكر ܕܝܕܗ واسع جدا، ܠܐ ܟܐ ܥܒܕܚ ܠܗ غسل دماغ، ܬܗܘܐ بس ديني بحت، ولكن ܬܗܘܐ إنسان كامل. ܗܕܐ ܐܢܫܐ يتسامى، يرتقي، أكيد بالنعمة، بالحكمة، بالقامة، يعيش ما بين الناس. أكيد ܐܗܘ ܝܠܗ نعمة وبركة ܝܠܗ، أكيد ܒܐܪܥܐ، ولكن بنفس الوقت ܫܒܩܚ ܡܢܗ ܦܠܛ ܐܢܫܐ كامل متكامل، بدون تزمت، بدون تقوقع على الذات أبدا. ناهيك عن ذلك بأنه ܗܕܐ طفل، بأنه ܐܗܘ بحاجة إلى موضوع ܟܠܫ أساسي ܟܡ ܡܘܠܚ ܠܗ ܐܝ ܫܢܬܐ ܒܕܘܪܐ ܕܝܘܠܦܢܐ ܡܫܝܚܝܐ، ܐܗܘ ܝܠܗ نظافة، ܢܕܦܘܬܐ. ܢܕܦܘܬܐ، ܡܐܝܟܐ ܟܐ ܐܬܝܐ؟ ܡܗܝܡܢܘܬܐ. بأنه ܕܐܟܝ مهتم ܒܪܘܚܗ. ܗܕܐ طفلة ܕܐܟܝ ܩܐܡ ܚܘܫܟܐ، ܕܐܟܝ ܐܗܘ ܟܡ ܚܠܠ ܨܠܡܗ، ܦܪܫ ܟܟܗ. ܗܕܐ طفلة ܕܐܟܝ ܟܡ ܐܕܠ ܬܚܬ ܕܝܕܗ، ܕܐܟܝ ܫܩܠ ܟܢܛܬܗ، ܕܐܟܝ ܝܠܗ ܟܐ ܐܬܐ ܡܢ ܒܝܬܐ ܠܡܪܝ ܦܘܠܘܣ، ܡܪܝ ܦܘܠܘܣ ܟܐ ܪܓܥ ܠܒܝܬܐ، ܕܐܟܝ ܒܬ ܥܐܫ ܒܐܚܘܢܘ̈ܬܗ، ܕܐܟܝ ܝܢܐ ܡܢܗ ܒصف، ܕܐܟܝ ܝܢܐ ܡܢܗ كذلك أيضا ܒܐܘܪܚܐ ܒشارع، ܕܐܟܝ ܝܢܐ ܡܢܗ ܒكوستر ܕܐܟܝ ܢܩܠܐ ܠܗ. إذن ܐܚܢܝ ܡܘܦܝܪܢ مو بس ܒܝܬܐ ܕܪ ܡܪܝ ܦܘܠܘܣ، أكيد ܠܐ ܩܛܥ ܠܐ كهرباء ܡܢܗ، ܠܐ ܡܝܐ ܘܠܐ كافيتيريا ܘܠܐ ألعاب ܘܠܐ ܘܠܐ ܘܠܐ، ولكن ܡܘܦܝܪܢ أسطول نقل 20 كوستر. ܝܥܢܝ بالفاتيكان وبكل دول متحضرة، أوكي، ܠܝܬ ܗܕܟ مركز أبدا. ولكن في بغداد ܗܠ ܚܘܩܫܘ، بأنه ܟܡܐ ܐܝܒܗ مركز ܡܪܝ ܦܘܠܘܣ، وإدارة التعليم المسيحي ܕܡܘܦܪܚ 20 باصات ܟܢܩܠܝ ܐܢܝ ܬܠܡܝ̈ܕܐ ܡܢ ܒܝܬܐ ܠܕܪ ܡܪܝ ܦܘܠܘܣ، ܡܪܝ ܦܘܠܘܣ ܠܒܝܬܐ. الحمد لله والشكر، ܫܟܪܐ ܒܒܐ ܐܠܗܐ ܕܟܡ ܝܗܒܠܢ ܐܕܝ نعمة، لأنه ܟܡܐ ܝܒܢ ܐܚܢܝ كإدارة تعليم مسيحي، فترة ܩܝܛܐ ܕܫܢܬܐ 2016، ܬܝܒܢ ܕܥܒܕܚ ܟܠ ܗܕܐ إنجازات بفضل وإرشاد ودعم ܐܒܪܫܝܬܢ، ܐܒܪܫܝܬ موصل سريان كاثوليك ܒܒܓܕܝܕܐ. وسيدنا المطران ܡܪܝ ܒܢܕܝܟܬܘܣ ܝܘܢܢ ܚܢܘ ܠܐ ܡܩܨܝܪܐ ܡܢܢ أبداً، ܒܕܠ ܠܗ ܟܠ غالي ونفيس بدعم مفتوح، ܕܥܒܕܚ أحلى دورة وأرقى وأسمى وأنقى، فعلاً دورة تعليمية يشهد لها. ܘܐܢܐ ܐܕܝ ܝܠܗ ܫܢܬܐ ܕܬܪܬܝ ܕܐܕܝ مسؤولية ܕܟܡ ܝܗܒܠܝ ܠܗ سيدنا، ܟܫܟܪܢ ܚܝܠܐ مع جروب العمل ܕܝܕܝ، ܕܓܕܝܚ ܒܘܫ ܚܝܠܐ 120 ܡܘܠܦܢ̈ܐ ܡܘܠܦܢܝܬ̈ܐ، ܕܓܕܝܢ ܟܒܕܠܝ ܟܠ غالي ܘܟܠ نفيس حتى ܕܩܝܡܚ ܒواجباتܢ على خير ما يرام. ܠܐ ܝܠܗ ܒܣ ܗܕܟ، ولكن ܐܝܬܠܢ أيضاً لجنة خدمة. ܐܕܝ لجنة خدمة ܐܝܒܗ ܒܘܫ ܚܝܠܐ تقريباً 36 معلم ومعلمة ܩܝܡܝ ܒܟܠ واجبات خدمية. ناهيك عن ذلك، ܐܝܬܠܢ التنشئة، ܐܝܬܠܢ طلاب ܕܡܗ ܐܟܬ ܗܘܝ معلمين مستقبلاً، ܠܐ بعد سنة، ܫܢܬܐ ܘܬܪܬܝ ܐܘ ܬܠܬ، ܐܢܝ مستلمي ܡܢ ܕܐܢܝ ܪܒܐ. ܐܢܝ ܟܗܘܝ مشاهدين بالصف، ܟܝܠܦܝ ܘܡܘܠܦܝ، أكيد ܒܣ مشاهدة، ܠܝܬ حق ܕܡܚܟܝ داخل صف. ولكن ܟܡܘܕܚ أيضاً دورة من قبل مختصين، دورة تنشئة قوية، كتابية، اجتماعية، ܕܡܗ ܐܟܬ ܗܘܝ ܐܢܗ ܡܘܠܦܢ̈ܐ، أكيد ܝܘܠܦܢܐ ܡܫܝܚܝܐ ܕܝܠܗ ܝܢܐ. ناهيك عن ذلك، ܐܝܬܠܢ جروب يسوع فرحي، ܕܝܠܗ ܒܘܫ ܚܝܠܐ ܡܢ 25 شاب وشابة، ܐܢܝ ܕܟܙܪܥܝ ܦܨܚܘܬܐ ܒܠܒܘ̈ܬܐ ܕܬܠܡܝ̈ܕܐ ܕܝܕܢ. ܘܐܝܬܠܢ جروب الترتيل وهلم جرا. ܕܐܟܝ ܝܗܘܐ تقسيم ܕܝܕܢ؟ تقسيم ܕܝܕܢ بأنه ܐܚܢܝ ܩܫ̈ܐ، ܫܟܪܢ ܒܒܐ ܐܠܗܐ ܘܚܡܢܝ، ܐܝܬ ܗܘܐ ܠܝ ܐܪܒܥܐ ܩܫ̈ܐ ܡܢܝ. أبونا ܕܘܪܝܕ، ܗܘ ܝܠܗ اختصاص موسيقى، كل ما يتعلق بالترتيل، كلمة وطنة ورنة، okay؟ مع جروب ܕجوقات ܓܕܝܢܐ ܐܢܐ معلمين ܐܟܐ، ܐܢܐ ܟܝܗܒܝ ܐܕܝ مادة بطريقة صحيحة، كإيقاع، كوزن، وهلم جرا. أبونا روني مسؤول ܝܗܘܐ عن جروب يسوع فرحي وعن اللوحة الوبرية. حقيقة ܠܐ ܡܩܨܪܐ، ܐܢܝ دروس أساسية موجودة ܝܢܐ، ܩܡ بواجبات ܕܝܗ على خير ما يرام، ܐܝܬ ܗܘܐ ܠܗ فضل بانتقاء المواضيع، وبأيضاً تطبيق بالفعل ܐܢܝ مواضيع على أرض الواقع. أبونا يونان هدايا، ܐܗܘ مسؤول الجروب السمعية بصرية، كل ما يتعلق أفلام، اختيار الأفلام، دينية، روحية، اجتماعية، ܕܝܗܘܐ ܐܗܘ مسؤول المسرح، ܩܡ بواجباته من الصفوف الصغرى إلى الصفوف الكبرى، صف خامس وسادس أيضاً ابتدائي. ناهيك عن ذلك، ܐܝܬ ܗܘܐ ܠܢ ܬܪܬܝ رهبنات عالمية، ܐܢܝ ܝܢܐ موجودة ܒܒܓܕܝܕܐ، ܐܢܝ الرهبنة الدومينيكية، ܐܝܬ ܗܘܐ ܠܢ ثلاث راهبات، الأخت هناء سمير بهنان ناسي، ܐܗܝ مني في الإدارة، ܐܝܬ ܗܘܐ ܠܗ باع طويل في الخدمة، وكذلك أيضاً في وضع المناهج ܒܚܕܕܐ ܐܢܐ ܘܐܗܝ، ܥܒܕ ܠܢ مناهج تحفة أيضاً. أخت لقاء الطويل، ܐܗܝ معلمة في الصف السادس الابتدائي، والأخت منتهى، أكيد هدايا، ܕܟܝܗܘܐ معلمة مادة النظافة، ܕܟܡܫܒܩܚ ܠܗ ܐܝܫܬܐ فعلاً ܟܡܘܠܚ ܠܗ ضمن منهاج ܕܝܢ. ناهيك عن ثلاث راهبات من مرسلات القربان المقدس، ܐܢܝ ܝܗܘܘ كمعلمات في دورة التعليم المسيحي. ܟܠ ܚܕܐ ܡܢܢ ܕܝܗܘܐ مستلمة صف في الصف الرابع الابتدائي، ܩܡ بواجبات ܕܝܗ على خير ما يرام، مشكورين أكيد، كل جهود، كل غالي ونفيس ܕܟܡ ܩܕܡܝ ܠܗ، ناهيك عن المعلمين والمعلمات، اللي أبدعوا فعلا على خير ما يرام، ودورة أكيد يحتذى بها. يمكن ܒܩܪܝܬܘܢ ܠܝ سؤال، ܡܐ ܩܕ ܐܝܬ ܗܘܐ ܠܘܟܘܢ حضور؟ الحضور يعني بالتعليم المسيحي متذبذب ܝܠܗ، ܡܛܛܝ ܝܠܗ. ܡܛܐ ܠܢ إلى 901 ܚܕ ܝܘܡܐ ܡܢ ܝܘܡܬ̈ܐ، ولكن مو أقل بين 538، أكيد كأقل يوم بحضور التلاميذ. لأنه ܡܣܒܪܚ بأنه ܗܕܐ ܛܦܠܐ ܕܝܠܗ ܩܐܡ لازم ܬܗܘܐ ܠܓܒܝ 8:30، يعني معناتها ܗܘ ܕܝܠܗ ܩܝܡܐ أقل ܩܡܝ ساعة 7:30. ܘܩܝܛܐ وقت ܕعطلة ܕܝܕܗ وراحته ܘܚܡܐ وهلم جرا. فعلا مشكورين ܕܐܢܝ ܫܘܬܐ ܕܐܝܬ ܗܕܐ حس روحي ܕܡܫܘܕܪܗ ܝܠܝܗܢ ܠܓܒܢ، لأنه ܐܢܝ أمانة ܝܢܐ، ܐܢܝ أطفال ܒܩܪܬܢ ܐܚܢܝ. ܘܕܐܡܪܢ ܝܕܥܬܘܢ ܟܠܫ مهمة بأنه التعليم ܐܗܘ ܝܠܗ مادة خطيرة جدا، يعني خاصة بالطفل، لأنه ܦܐܫ ܟܠ ܡܢܕܝ ܛܒܝܥܐ ܒܨܠܡܗ. ܡܐ ܟܡܐ ܐܝܒܢ ܕܥܒܕܚ، ܟܡܐ ܐܝܒܢ محقق برنامج ܕܝܕܢ، ܟܡܐ ܐܝܒܢ فعلا ܡܬܚ هدايا ܕܟܠ ܐܢܝ أطفال، لأنه مشجعܚ ܗܕܐ طفل. ناهيك عن القرطاسية، ناهيك عن القصص، ناهيك عن التلوين، ناهيك عن السيارات النقل، ناهيك عن المعلمين والمعلمات، ناهيك عن البار الموجود بأنه موفرا أرضية بأنه هذا الطفل ܕܠܐ ܟܦܢ، ܕܠܐ ܨܗܐ، ܕܠܐ أبدا. وبعدين بحماية أكيد ܒܒܐ ܐܠܗܐ ܘܐܡܢ مريم، الحمد لله والشكر، ܠܐ ܚܨܠ ܠܢ ܐܝ ܡܢܕܝ. ܘܗܕܐ إنجاز معتبرنا إنجاز فعلا إلهي رباني، ܟܡܐ ܝܗܒܠܢ ܐܢܝ نعم حتى ܕܚܕܡܚ ܝܠܝܢܐ. ܫܟܪܢ فعلا ناهيك عن ذلك ܠܐ ܚܠܨܢ، بأنه ܐܢܝ طلاب ܥܒܕ إغناء المكتبة السمعية البصرية بأفلام ܕܝܬ، نشاطات ܕܝܬ، ܐܝܬ ܗܘܐ ܠܢ شعار الدورة، شعار رائع جدا، ܐܝ ܫܢܬܐ مكرسة ܝܗܘܐ ܡܪܝ فرانسيس، ولأجل ذلك الشعار ܐܗܘ مأخوذ من رسالة ܡܪܝ ܦܘܠܘܣ: كفقراء لا شيء لنا ونحن نغني الكثيرين. ܟܡ ܫܥܝܪܢ ܐܚܢܝ ܕܐ طلاب ܕܝܕܢ ܥܝܫܝ فقر روحي، ܠܐ ܝܠܗ معناتها ܠܐ ܟܐܟܠܝ ܠܐ ܟܫܬܝ ܠܐ ܟܠܒܫܝ، ܠܐ، ولكن ܕܐܟܝ ܥܝܫܝ ܡܥ ܐܚܘܢܘ̈ܬܐ ܒܚܕܕܐ. ܐܚܢܝ ܟܠܢ كإدارة وهيئة ܕܡܘܠܦܢܐ ܡܫܝܚܝܐ، ܐܟܐ ܡܪܝ ܦܘܠܘܣ، ܡܫܘܓܠ ܠܢ كخلية نحل، ܐܝܕܐ ܚܕܐ، فكر ܚܕ ܘܠܒܐ ܚܕ. ناهيك عن ذلك ܚܝܐ ܠܐ ܟܚܠܐ أبدا. ܐܝܬ ܗܘܐ أيام قاسية جدا، ܐܝܬ ܗܘܐ بعض أحيان اختلاف بالطباع، ܐܝܬ ܗܘܐ بعض أحيان مماحكات تحصل يمنى يسرى، بشرية ܐܚܢܝ، ولكن حلو ܝܠܦ ܠܢ بأنه ܕܥܝܫܚ ܒܚܕܕܐ، لأنه ܡܐ ܕܟܐ جامع ܠܢ ܒܘܫ ܚܝܠܐ ܡܐ ܕܟܐ ܡܦܪܩ. ܐܚܢܝ ܐܟܐ كالمعتاد ܟܠ ܡܢܕܝ مجانا ܝܠܗ. ܐܢܝ معلمين ܕܐܬܝܗܝ ܘܚܬܘ̈ܬܐ ܡܣܝܪ̈ܐ ܕܐܬܝܗܝ، ܕܐܟܝ ܕܐܡܝܪܝ ܡܫܝܚܐ: مجانا أخذتم مجانا أعطوا. ܟܡܐ ܝܗܒܝ ܠܢ ܡܢ فكر ܕܝܬܗ، ܡܢ ܥܘܣܪܐ ܕܠܒܗ، ܟܡܐ ܝܗܒܝ ܠܢ ܡܢ فكر ܕܝܬܗ، ܟܡܐ ܝܗܒܝ ܠܢ ܟܠ ܐܢܝ طاقات وقابليات. وبعدين حضور ܕܝܬܗ ܗܘ نعمة وبركة ܝܠܗ. نعمة وبركة بكل معنى الكلمة. ܠܐ أبدا ܟܡ ܡܫܥܪܝ ܠܢ ܟܥܒܕܝ ܚܕ ܡܢܕܝ من وراء أكيد كذا، ولكن ܒܪܚܡܘܬܐ ܨܦܝܬܐ. فعلا ܗܘܠܗ ܡܠܦ ܘܐܚܠܐ ܡܐ ܕܗܘܠܗ. ܒܕܐ ܠܢ ܐܚܢܝ ܕܝܘܚ ܒܕܝ ܐܢܐ، ܒܕܐ ܠܢ ܐܚܢܝ من سنة 83 في دير الراهبات الدومينيكيات، ܓܕܝ ܠܗ ܩܪܝܘ ܕܥܕܬܐ ܪܒܬܐ. ܒܘܩܬܐ ܕܝܗܘܐ بعد ܩܫܐ ܓܘ ܡܛܪܢ ܦܛܪܘܣ ܡܘܫܝ، ܒܕܐ ܠܢ لأول مرة الراهبات الدومينيكيات ܟܦܬܚܝ ܕܝܪܐ ܕܝܬܢ باستقبال فعلا كوادر تعليم مسيحي، ܘܐܝܬ ܗܘܐ ܠܢ دورات تنشئة، ܘܒܕܐ ܠܢ أول مرة ܒܥܕܬܐ، وبعدين ܒܕܐ ܠܢ مدرسة الماسيرات الدومينيكيات، وبعدين ܫܩܠ ܠܢ ܬܠܬ مدارس، لأنه ܒܚܕܝܕܐ ܪܒܬܐ ܝܗܘܐ كدورة تعليم مسيحي صيفية. فدائما سنويا ܠܐ ܣܡܟ ܠܗ تعليم مسيحي، بس فقط 3 سنين في وقت داعش، هجرة. وبعدين ܗܡܝܢܐ ܐܝܬ ܗܘܐ تعليم مسيحي حتى في الكرفانات، في المناطق ܕܐܙܠܢ، ولكن في الشتات ܝܗܘܐ. شكر أولا ܕܒܒܐ ܐܠܗܐ، ܟܠܝܗܝ ܐܢܝ نعم ܕܟܡ ܝܗܒܠ ܠܢ ܝܢܐ، ܫܟܪܚ ܠܗ ܘܚܡܕܚ ܠܗ فعلا، لأنه ܟܡ ܝܗܒܠ ܠܢ ܗܕܐ صبر ܘܕܡܬܐ ܕأخلاق، ܘܟܡ ܝܗܒܠ ܠܢ نعمة بأنه ܕܥܝܫܚ ܒܚܕܕܐ ܟܐ ܐܚܘܢܘ̈ܬܐ ܘܚܬܘ̈ܬܐ، ܟܡ ܝܗܒܠ ܠܢ فعلا وقت ܟܠܫ ܒܣܝܡܐ ܕܥܫܩ ܠܒܓܕܕ، والشكر موصول لصاحب السيادة ܡܪܝ ܒܢܕܝܩܛܘܣ ܝܘܢܢ ܚܢܘ، السامي الاحترام، رئيس أساقفة الموصل وتوابعها. شكر فعلا ܠܐܚܘܢܘ̈ܬܝ ܘܚܬܘ̈ܬܝ، ܐܚܘܢܘ̈ܬܝ ܩܫ̈ܐ ܘܚܬܘ̈ܬܝ ܡܣܝܪ̈ܬ، ܟܠ ܡܐ ܕܟܡ ܩܕܡܝ ܠܢ، وجود ܕܝܗ، زيارات ܕܝܗ تحفة. شكر وتقدير لأهالي ܒܓܕܝܕܐ، معلمين ومعلمات، فعلا ܕܡܘܕܚܝܗܝ ܘܕܝܢܐ ܟܡ ܡܕܚܝ ܘܕܡܘܬܝܗܝ ܐܠܝܗܝ، ܟܡ ܝܗܒܝܗܝ كأمانة ܦܩܪܬܢ ܐܚܢܝ ܐܓܘ. ܐܢܝ نعم ܪܒܐ ܝܢܐ، ليس من بعدهم نعم أبدا، لأنه فعلا ܐܝ ܕܝ ܟܝܘܬ فلذات القلب، أمل ومستقبل الكنيسة ܓܕܪܬ ܠܗ ܒܝܢ ܐܝܕܬܢ ܐܚܢܝ ܐܢܫ̈ܐ ضعفاء، ܐܚܢܝ ܐܢܫ̈ܐ حقيرين، حتى ܕܪܘܝ ܐܢܝ أطفال نعمة وحكمة ܘܩܕܝܫܘܬܐ. شكرا ܟܠ ܕܐܟܝ ܐܬܐ ܠܗ عن طريق التصوير ܘܛܢܐ ܘܪܢܐ وكتابة ونشر وخبر وفيسبوك وإعلان وكذا، ܟܡ ܕܥܡ ܠܢ ܡܡܛܝ ܠܗ ܬܢܝܬܐ ܕܚܩܐ ܠܫܡܐ. ܫܟܪܢܝܟܘܢ ܟܠܝܟܘܢ. ܐܢܐ ܐܠܚܘܪܣܩܘܦ الدكتور فارس تمس، النائب القضائي لأبرشية الموصل للسريان الكاثوليك، مدير دار مار بولس ومسؤول التعليم المسيحي لدورة الصيفية 2026.